Hello my friends. Hello بابا. How are you? Good afternoon. I have 21 color hair Africanum. Okay. This. 21 color I have in Amriya city and Sharjah. 21. شكرا جزيلا. كان وياكم حيدر الدرب من مكتب ميزان الذهب لمواد التجميل والعناية بالمرأة، بغداد، الشورجة، عمارة روز، الفرع الثاني، العامرية، شارع العمل الشعبي.